الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، میں ہاں تہاݙا اپݨا میزبان رضوان حسین اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ۔ اور اڄ ساݙے پروگرام دے وچ موجود ہن مشی ملک صاحبہ، انہاں نال ڳالھ مہاڑ کریسوں اور انہاں کول پچھسوں کہ انہاں کوں ماشاءاللہ کرونا توں بعد، کیونکہ کافی ساری آرٹسٹاں کوں بڑی ساری پریشانی دا سامݨا تھیا، کافی سارے فنکار کیا بڑے بڑے لوگ پریشان ہن، انہاں کول پچھسوں کہ ہݨ کی جیویں کہ ماشاءاللہ ایں ٹائم تھیٹر وی کھل ڳئے، ڈرامے وی تھیندے پئے، فلماں وی ہن پئیاں، اور انہاں کول پچھسوں کہ انہاں کوں کتنا ایک عرصہ تھی ڳئے شوبز دے وچ، کتنے عرصے توں کم کریندے پئن، اور کرونا توں بعد کیا لوگ ڈرامہ ݙیہدے پئن، مطلب پہلے دی طرح ݙیہدے پئن یا اوندے وچ کوئی تبدیلی آئی ہے؟ جی، السلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ سرائیکی فرینڈز کوں میری طرفوں سلام تھی ڳیا۔ تے جی۔ اچھا، اے ݙسیسو کہ تساں کتنے عرصے توں ماشاءاللہ شوبز دے نال وابستہ ہو؟ جی، میں 10 سال توں وابستہ ہاں شوبز نال، اور ماشاءاللہ بہت اچھا کم کیتے اور کافی اچھا ہی رہ ڳئے میرا ہر شو، ہر سسٹم بیٹر رہی میرے واسطے۔ اچھا، اے ݙسیسو کہ تساں صرف اسٹیج کیتا ہے یا ایندے توں علاوہ فلماں یا ٹی وی پلے وغیرہ وی کیتے؟ نہیں، میں موویز وی کیتے ہن، سرائیکی ٹیلی موویز وی ہن میری، کوئی 21 مووی ہن میریاں، تے سانگ ہن کوئی سرائیکی 150 دے قریب۔ تے ماشاءاللہ ڈرامے تاں میں ہر سٹی اچ کر چکی ہاں، تے 10 سال اچ ول جو کجھ میرے کول تھیوݨا ہی او تاں میں کر چکی ہاں نا، اچھا اچھا جو وی ہے۔ اچھا، مشی ملک صاحبہ، اے ݙسیسو کہ تہاݙے ایں فیلڈ دے استاد کون ہن؟ میری امی۔ اچھا، ماشاءاللہ، بڑی اچھی ڳالھ ہے کہ ݙیکھو، آرٹسٹ فیملی دا جیڑھا بندہ ہوندا ہے، اوکوں زیادہ سکھݨ دی ضرورت نہیں ہوندی، کیونکہ او اپݨے گھر توں ڄاݨدا ہوندا ہے۔ اچھا، تساں سرائیکی وسیب دے وچ وی ڈرامہ کیتے، سرائیکی وسیب توں علاوہ ٻئے شہراں چ وی ڳئے وے، تہاکوں کیسا لڳدا ہے جیڑھا اپݨا وسیب چھوڑ کے ٻئے علاقے چ ویندے وے تے لوگ پیار، محبت، خلوص ݙیندن؟ بالکل۔ کیسا محسوس تھیندا ہے؟ ݙیکھو جی، سرائیکی تاں ساݙی ٻہوں مٹھی زبان ہے اور اے ساݙا ہک کلچر وی ہے، ساکوں پیار وی ہے ایندے نال ٻہوں زیادہ، جیندی وجہ کول ساکوں او اردو، او چیز زیادہ اٹریکٹ نہیں کریندی۔ سرائیکی وچ ٻہوں اچھا لڳدے ڳالھ کرݨا، مٹھی زبان ہے، کوئی انسان وی ڳالھ کریندے تاں خوشی تھیندی ہے کہ اے ساݙے کول سرائیکی وی ہے اور سرائیکی کوں تھوڑا ترجیح ݙتی ونڄے۔ میں تاں اے آکھساں ہݨ، کیونکہ میکوں نہیں اچھا لڳدا کہ اردو ہووے یا پنجابی یا جو وی ہووے، لیکن سرائیکی وی ہووݨا چاہیدا۔ لیکن سرائیکی کوں ٻاہروں لوگ آہدن کہ تساں سرائیکی ہو، پتہ نہیں کیسی تہاݙی لینگویج ہے، لیکن ساݙے واسطے سرائیکی بیسٹ ہے۔ اچھا، اے ݙسیسو کہ جیویں کہ ماشاءاللہ ہر زبان، ہر خطے دی اپݨی زبان ہوندی ہے۔ سرائیکی بے شک، ساکوں سرائیکی وی اچھی زبان ہے، لیکن پنجاب دے وچ رہوݨ والے لوکاں دی زبان وی اپݨی، ہر زبان دا اپݨا ہک لہجہ ہوندا ہے۔ اچھا، اے ݙسیسو کہ تساں کیڑھے کیڑھے آرٹسٹاں نال ایں ٹائم تک کم کر چکے وے؟ جی، میں سب نال کر چکی ہاں، مین آرٹسٹ نال، میڈم خوشبو نال، میڈم ماہنور، اور جتنے وی سارے وݙے وݙے آرٹسٹ ہن، انہیں سب نال میں کم کر چکی ہاں۔ I think کافی نال کر چکی ہاں۔ جی۔ کتنیاں فلماں تساں، سرائیکی فلماں کتنیاں کہ ݙسیاں؟ 21۔ 21 فلماں۔ جی۔ اچھا، جھوک ٹی وی دے بارے تہاݙے کیا کمنٹس ہن؟ جھوک ٹی وی ٻہوں اچھا ہے چینل، اور میری امی وی شوق نال ݙیہدن، اساں وی ݙیہدے ہیں۔ تے سرائیکی چینل تاں ول تہاکوں پتہ ہی ہے کہ ساکوں پسند ہی ہوسی۔ تہاݙے پسندیدہ آرٹسٹ کیڑھی ہے جیڑھی، مطلب سٹاراں دے وچوں؟ ݙیکھو جی، سٹار تاں سارے سٹار ہوندن نا، تے کوئی ہک ہے نہیں، سارے ہی اچھے ہن، سب مل جل کے رہندن، بس اتنا ہی یاد ہے میکوں۔ میں نہ ہک دا ناں گھنساں، کیونکہ سارے ہی اچھے ہن، سب میرے واسطے برابر ہن۔ جی، بہت مہربانی، بہت شکریہ۔ سارے ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ جی، بس ایہو پیغام ہے جی، اساں ڈرامہ وغیرہ کریندے پئے ہیں، ساکوں حوصلہ افزائی ݙتی کرو، آئے کرو، کیونکہ تہاݙے سرائیکی وسیب دے سرائیکی لوگ ہیں اور تہاݙے اتے ماݨ کرینے ہیں۔ Thank you so مچ۔ مشی ملک دا تہاکوں سلام تھیوے۔ ہاں جی، بہت مہربانی، بہت شکریہ۔ ساݙے نال موجود ہن مشی ملک صاحبہ، اور تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز اور پروگرام وسیب دے رنگ۔